أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ت تي تو طا طي تو ز زي زو ذ ذي ذو ظ ظي ذو ث ثي ثو س سي سو ص صي سو د دي دو ض ضي ضو ق قي قو ق قي قو ه هي هو ح حي حو أ إي أو ع عي عو خ خي خو غ غي غو ب بي بو م مي مو و وي وو ف في فو ل لي لو ن ني نو ر ري رو ج جي جو ش شي شو ي ي يو